عيد ۾ رڳو ڪجهه ڏينهن بچيا آهن، هي ڏڻ مسلمانن کي هڪٻئي جي ويجهو آڻي ٿو. ڪٽنب، دوست، مٽ مائٽ خوشيون ورهائيندا ۽ هڪٻئي سان ڳلي ملندا مبارڪون ڏيندا آهن. پر ڇا اوهان ڀاڪر پائڻ جا فائدا ڄاڻيو ٿا؟ سائنسدانن موجب ڳلي ملڻ گرمجوشيء ۾ واڌ ڪري ٿو ۽ ذهني دٻاء گهٽائي خوشيء جو احساس ڏياري ٿو. ان ڏس ۾ 400 ماڻهن تي تحقيق ڪئي وئي، جنهن مان خبر پئي ته ڳلي ملڻ سان بيماريء جا امڪان گهٽجن ٿا ۽ صحت سٺي رهندي آهي. تحقيق مان خبر پئي ته جن ماڻهن کي سندن ويجهن مائٽن جي سپورٽ حاصل هوندي آهي، اهي ڊپريشن جو شڪار گهٽ ٿين ٿا. ڳلي ملڻ جو هڪ ٻيو فائدو اهو آهي ته ان سان دل جي صحت سٺي رهندي آهي. هڪ تحقيق موجب سائنسدانن تقريبن 200 ماڻهن جو جائزو ورتو. هڪ گروپ ۾ اهڙن جوڙن جو جائزو ورتو ويو، جن ڏهه منٽن تائين هڪٻئي جو هٿ پڪڙيو هو ۽ 20 سيڪنڊن تائين ڀاڪر پائيندا رهيا. ٻئي گروپ ۾ اهڙن جوڙن جو جائزو ورتو ويو، جيڪي ڏهه منٽ ۽ 20 سيڪنڊ خاموش ويٺل رهيا. ٻئي گروپ جي جوڙن جي ڀيٽ ۾ پهرئين گروپ جي جوڙن ۾ دل جي ڌڙڪن ۽ بلڊ پريشر ۾ گهٽتائي ڏٺي وئي. ان جي نتيجي مان خبر پئي ته جوڙن وچ ۾ پيار ۽ محبت دل جي صحت لاء بهتر آهي. جڏهن ته ڪجهه جوڙا روز جهيڙا ڪندا رهندا آهن. جڏهن اسان ڳلي ملندا آهيون ته اسان جي جسم ۾ آڪسيٽوسن نالي ڪيميڪل هارمون وڌي ويندو آهي، جنهن کي ماهر ڪڊل هارمون چون ٿا ۽ هن هارمون جي واڌ سان انسان خوشي محسوس ڪري ٿو. سائنسدانن جو چوڻ آهي ته هي هارمون عورتن ۾ وڌيڪ اثر ڪري ٿو. ان کانسواء آڪسيٽوسن بلڊ پريشر ۽ دٻاء جي هارمون ۾ گهٽتائيء جو سبب بڻجي ٿو. سائنسدانن کي خبر پئي ته ڳلي ملڻ سان ڊپ جو احساس به گهٽجي ٿو. اهڙا ماڻهو جيڪي هر وقت ڊپ ۾ رهندا آهن يا ڪنهن به سبب جي ڪري کين ڊپ ٿيندو آهي ته ڳلي ملڻ سان اهو ڊپ گهٽجي ويندو آهي.